عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أخواتي، كنتمنى تكونوا في أحسن حال إن شاء الله. كيف صلنا يوم واحد فقط باش نعرفوا نتائج مباراة الكتابي. كنتمنى لكم التوفيق جميعا وحظ موفق في مباراة الشفوي. وعلى ذكر الشفوي فأنا وجدت لكم بعض الأسئلة التي غالبا ما تطرح باللغة الفرنسية، لأنه كيف ما كتعرفوا على حسب اللجنة ممكن تطرح لكم أسئلة بالعربية، كيف ما أنها ممكن تطرح لكم نفس الأسئلة باللغة الفرنسية. دونك نبداو على بركة الله مع السؤال الأول. Quels sont les types d'évaluation؟ أي أنواع التقويم؟ On a bien sûr trois évaluations. Évaluation diagnostique, évaluation formative et évaluation sommative. L'évaluation diagnostique, c'est-à-dire التقويم التشخيصي. Donc, on fait l'évaluation diagnostique pour situer le niveau de connaissance des élèves. C'est un moyen d'identification des acquis et d'analyse des besoins. C'est un support d'aide à la construction des stratégies pédagogiques. Donc, كيف ما كتعرفوا تقويم تشخيصي كيدار في أول سنة باش كنعرفوا le niveau d'étude أو le niveau de connaissance des élèves. Concernant la deuxième évaluation, c'est l'évaluation formative. Se fait au cours d'activités pour s'assurer qu'on est arrivé aux objectifs identifiés. اللي هو التقويم التكويني اللي كيدار طيلة السنة. منها كيعرف الأستاذ واش وصل الأهداف اللي ديجا سطرها في مرحلة التخطيط، أو لا التلاميذ حتى هما كيعرفهم واش قدروا يكتسبوا معارف جديدة وقدروا يفهموا الدروس ديالهم. Le troisième évaluation, c'est l'évaluation sommative, أي التقويم الإجمالي. En fin de processus de formation et en cohérence avec l'évaluation formative, il permet la mesure des acquis. Donc, كيدار في نهاية السنة pour permettre ou bien qui permet la mesure des acquis. ندوزو السؤال الثاني. Quels sont les rôles de l'enseignant en classe? Bien sûr كتعرفوا بلا l'enseignant عنده des rôles soit في la classe soit à l'extérieur. Donc حنا غادي نعرفوا les rôles de l'enseignant en classe. Aider les élèves à exprimer leurs idées et à expliciter leur conception. Donc هو كيعاونهم pour exprimer leurs idées باش يعبروا على الآراء ديالهم. Il facilite les discussions, il favorise l'écrit, il favorise le travail individuel et collectif. Bien sûr كينوع بيناتهم، مرة كيدير le travail individuel مرة collectif. Guider l'action، يعني مرحلة أو العملية التعليمية التعلمية. donc هو c'est un guide. Organiser la communication اللي كتلعب دور كبير bien sûr. Permettre aux élèves de faire des erreurs et montrer comment les erreurs peuvent être bénéfiques. donc كيف ما كتعرفوا الخطأ كيف ما تنقولوا من الخطأ نتعلم. donc هو il permettre aux élèves de faire des erreurs. علاش؟ باش كيعاونهم باش ديك من les erreurs كيتعلموا. Favoriser chez les élèves l'apprentissage autonome. ندوزو السؤال الثالث اللي هو quelles sont vos qualités et vos défauts. وهذا السؤال هذا غالبا ما كيتطرح. دونك اي واحد يعرف شنو هما لي كاليتي ديالو ولي ديفو ديالو كيفاش يعبر عليهم. donc concernant mes qualités, je trouve que je suis motivée. J'ai le sens d'analyse et de communication. donc كاين بزاف ديال لي كاليتي. donc كل واحد لي كاليتي ديالو. انا هنايا j'ai trié 3 qualités: motivée, j'ai le sens d'analyse et de communication. bien sûr من الأحسن أنكم تعبروا على les qualités يعني qui sont liées l'enseignement، يعني عندهم علاقة بالتعليم. Pour mes défauts, je crois que je suis un peu têtue ou bien spontanée. على سبيل المثال وصافي، يعني كل واحد غادي يكون عنده دي ديفو ديالو bien sûr. رابع سؤال bien sûr كيتحط êtes-vous prêt à vous déplacer؟ يعني واش انت تقدر
أولا واش موجد راسك باغ اكزومبل إلا نجحتي أنك ديبلاصا لواحد أوتر فيل ولا لشي قنت آخر. دونك بيان سور خاص لا réponse تكون par oui. Donc oui, je suis prête à me déplacer. علاش؟ Parce que je trouve que ce déplacement va enrichir mon expérience. Donc كيف ما كان الحال فهي غادي تكون تجربة بطريقة إيجابية بالنسبة ليا. دونك غادي ندوزو للسؤال حتى هو كيتطرح غالبا كيتطرح. Pourquoi vous avez choisi ce métier? دونك علاش اختاريتي هاد المهنة ديال التعليم؟ Donc je trouve que ce métier me passionne et il correspond à ma personnalité et mes qualités car j'aime exercer un travail qui demande la communication, l'organisation, l'orientation et la concentration. Donc غادي تعتمد في الإجابة ديالك على مثلا دوك لي كاليتي نتاع l'enseignant. يعني شايف راسك أنك tu communiques bien, عندك le sens d'organisation, de l'orientation, de la concentration. دونك هاد السؤال غالبا ما كيتطرح دونك ركزوا فيه. ان شاء الله في لا فيديو الجاي غادي نهضر لكم على لا كونجيغيزون حتى هي كيركزوا عليها بزاف. باغ اكزومبل كيقول لك باغ اكزومبل شنو هما لي طون دو باسي لان كاين لي طون دو باسي كاين بزاف فهما كيركزوا مثلا على مثلا شنو هي لا ديفيرونس باغ اكزومبل انتر لو باسي كومبوزي اي لامبارفي مثلا خاصك تكون عارف يعني فوقاش كتيتيليزي لامبارفي فوقاش كتيتيليزي مثلا لو كونديسيونيل شنو هما لي تيرمينيزون تاعهم. دونك ضروري ما يتطرح لك سؤال بحال هذا. دونك انا ان شاء الله في لا فيديو الجاي غادي نحاول نهضر لكم على لا كونجيغيزون. كنتمنى هاد لا فيديو ينال الاعجاب ديالكم. كنتمنى تشتركوا في القناه وتعملوا لايك بيان سور الا عجبكم لا فيديو وإلا عندكم شي ملاحظه او سؤال فكنتمنى ما تبخلوش عليا وكنتمنى لكم حظ موفق ان شاء الله. الى اللقاء.